الرحيم. اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه الطاهرين في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزاقا طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وأجل فرج آل محمد يا مولاتي يا سيدات وغيثيني أدركني أدركني في سبيل الله يا حافظو يا حفيظو يا ناصرو يا نصيرو إياك نعبد وإياك نستعين خاندان تطهير تے اونچی صلوات. بانی دی حسیت اچ حاضری ہر ذاکری بانی دی حسیت اچ حاضر ہے. ٹائم تو میرے ڈھیر آئی مگر ساری ذاکر میرے مہمان جو میں آپ بانی آ تو دل چاند ہے جڑی شام علی فہرست بارویں امام کل ونجے میں حقیر سید دنا شامل ہوئے. الحمدللہ مصائب دے عاشق لوگ مجلس اچ بیٹھے ہو قدیمی عزدار بیٹھے ہو پہلی سطر مصائب دی کائنات دی ہر شہر انی حسین کو ایک بھین نر انی اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر. سید پیاد ہے رنی نہیں کہیں رومانی نہیں دیتا صدقہ بابا. پہلی سطر آئی سید تیرے مجمع اتنا قدر چکی تھی امید تو سونے رو بیٹھے ہو میرے بزرگ رو پین جوان رو پین زمانہ اعتراض کریں دے شیعہ رون دن شیعہ ماتم کریں دن بھئی نہ رون دے نہ ماتم کریں دے شاہ جی ایسا انصاف تا منگ سکتے آئے اللہ دے جہان تے زمانہ ایک بہن دکھاوے جڑی بھرا مرائی کھڑی ہوئے مہمان مراغ کے نادان مراغ کے مادت تحیر علی چادر لٹا کے او چوتی علی او پانج بھیرا سجے چار کھپے اوی ستے نہ پائے ہوئے نہ کٹھے پائے ہوئے انت بہن بھیرا دے قاتل تو پی پچھ دی ہوئے جے تو آکھے میں ایک بہن کر گھنا. اللہ اکبر اللہ اکبر الحمدللہ الحمدللہ. اتنا ہی چاندہ ہم جتنا تو سحق ادا کر چھوڑے ماتمی ازدارو سولہ گھنٹے بعد آئی بھرا دلاش تے سارا ہائے نہیں کی تھی ہائے کرو میں میڑ دے قریب آوا آئی لاش تے میرے ڈکھائے ہاتھ تھن پسے گردن بدے ہو جڑے پیچھے بیٹھے ہو ازدارو میرے ڈکھائے بھین پہلا وین کی تا بھین دیئے پچھنا یہاں پر جبریل تے سمن اللہ حسین تو ہوئے نا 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 سارے رلسند میں ویڑ دے قریب آسا دوجہ ویڑ کر کے آجے جیندہ جھولا جبرائیل جنتی جو گھن آیا او حسین تو ہے تریجہ ویڑ کر کے آجے جیندے بوہے دے پارے دار دنا عباس آ او حسین تو ہے ماتمی ازادار رو کٹھوے گل تو پھر آدھا ویڑ آیا او جیندہ سورج حیاء کی تا او حسین اب تو ہے. مرحبا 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 وانا تھکڑ علی قوم اللہ راضی انہیں بی بی آکے شبیر تو کٹھے کربلا تے میں پیوین دیا شاب شبیر جتا تو کٹھے ایسا در سنائے جتا تو کٹھے اتھا ریت دے رائی جتا میں مریم نے اتھا پتھر دے رو سے شبیر تیرے نال ہن بھیرا میرے نالن بھر جائیا بس بھین تہکا منت لاویں جدہ رش ود ونجے آنکھ باندھ نہ کر رہے تو پڑھ سے قرآن میں بازار عبور کر رہے ساں کنہ دی ہے نکلیے سید آدھا بادنان سائیں کہیں چپ کر گئے دعا کرے سو ٹھیک فرمان پڑھ دے واقبر دے بابدہ شاہ جی ہر مجلے سے چقیدتہ نہیں پڑھ دا راندہ کہیں دی باتت جزا فوسی دکھے پاس سے علی راضی ہو سی اکبر دے بابدہ فرمان ازادار میرے دکھان تے تری ہنج نہ آوے تو اتنا ہے چکرے قریب اللہ مومن تری ہے دا گواہ بڑھونجے مظلوم آدھے میرے واد ہے تم مر گئی ہوں تری قبر دی پہلی رات چولا پاک اسا جڑا بھین تو منگ کے پایا ہے ازادار ملک حسین اکسی ایستا سوال کرو میری دھید لتھے درہ دروں درے مرحبا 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 بسم اللہ بابا بھین تر پہی شام دے پاسے
کربلا تو کوفہ زوار گوائی دیوائے تاریخ دان لوگ بیٹھے ہو کربلا تو کوفہ 45 میل سادات 43 قضیہ ہائیں نے کیتی ایک زمیندار ہے روایت اللہ جندنا عبداللہ لکھا ہے اے دے کربلا دے مقدے بننے دے قریبی میں نے رکھ بہا یاران دا دین لے گیا باران دی رہا تھا ہی میں اپنے رکھ بے تو گزر دبیاں میرے مونڈے تے بیلچا میرے قدمے جک بچے دی لاش آئیے سجد سید بیٹھے توری ہے نکل سی اجر حسین دی مادے سی آدھے میں بچے دی قبر بنائیے گن پچھو پردہ دار دا ویڑ ہے بھلا ہوئی تری جنت دیدا میں نا صدقہ کھلیاں بھائی کر کے روانہ لے او جنہ حتان دے ماتم دے مورے ساری حسینے تے ضرور حسن جتنا وری اکھو پڑھتا روا بھلا ہوئی تری جنت دی زامنہ سید آدھا آدم میں نو بچے دفنائے نا قدمہ تے میں نٹھا ہے ایک بچے دی لاش پہیے ارادہ کی تم پہلے لاش جائنا وقت قبر بنے دا پتہ نہیں کہے کو سمجھا سی پورے پنڈال کون سمجھ کے ہائے کرے سی اور چوتی دے شریف مکانی وادہ ارادہ کی تم میت کو ہاتھ لاما پردہ دار دوینے خبرداری کو ہاتھ نہ لاوے آدھے بی بی پہلے تے بچے دفنے دا یا بندہ میرے جدی ہائے نے نکلی بی بی آکے جڑے پہلے دفنے نہیں ہو میرے پترن سید زادی ہے او بی بی تو کاؤ نے بی بی آدھے آنکھاں دے ہاتھ دے میں محمد دھیا صدقہ ہوا مگئی دری انتظار ہی گلت سید وین کرینا عزداروں ماتمیوں آن کھڑیے علی دھی کوفہ دے صدر بازار ہر کئی آنکھے جھولی پھیلائی مگئی تری انتظار ہر کئی آنکھے جڑے پیچھے بیٹھے عزدارو ہائے کرے ہر کئی آنکھے پتھر مارو باغی دیاں بھینی آگئی ہیں پتھر مارو علی دیاں دھی آگئی ہیں ای پتھران دی بارش جک سلام آیا السلام علیکہ یا بنت نبی اللہ علی دھی دے ہاتھ میں نے بدے ہوئے جن دے دلے قبر حسین نے اندھی ہائے نکلی ہے ہاتھ بدے ہوئے ان بدے ہوئے ہتھ نال پہ دے اممہ فی ظاہر کوئی آدھے مارو باغی دی بھیڑ آگئی ہے اممہ کون ہے قاتلان دے راشج محمد دی دھی کر کے سلام بلا مڈالا ماتمی دی کم از کم ہے نکل سی فی ظاہر آپ سر چاک ریگ علی دی دھی دیتھے مسلم دا سر کوفہ دے دروازے دے لٹکا ہویا ماتمی اللہ دارو اکھا بندن دے وین پی آندھے سجاد سارے کس ونیو ایک زینہ بازار نہ آویا صدقہ الحمدللہ سنے رو بیٹھے ہو عزدارو آگ کھڑیے صدر بازار علی دی دھی دمینے سجاد جی اممہ تو جان دے حبیب سانا بڑھڑا صحابی ہے حبیب نے میرے بھرات بہنگوڑ احسان ہیں میری دھییں تے بھینہ دی بھر جائیں دی اپنی قسمت سامنے حبیب دا گھر میرے دلے میں حبیب دی زوجہ کو مکان ڈیوا جولی پھیلائے جنہ حتن دے ماتم دی مورے سر یسینے دی حسن سیدہ سفر کی تم مکان میرے حصے دی ہو گئی ہیک وین ماتم اللہ سنا کے ممبر استان لے بھرا کو دیوا عزدارو ماتمیو علی دی دھی تھوڑا جن سر چائے سامنے رٹے حبیب دا پترے سیدہ جن دا نام قاسم ہے باقی بچے تے گلیئے مکانہ دے چھتاں تے قیدیاں کڑے کے ہستے تے نچڑے پیان مگر اے مومن دا پترائیں دی حالت کیڑیئے گروان چاکے سارے ہائے نہیں کی تھی رلو تے میں ویڑ سڑاوا گروان چاکے پیرے نالین کوئے نہیں قیدیاں کڑے دے تے رون دے اکبر دی ماں دی دید بھئیے رنی مری سائر ایسی لانکے دے شیعہ پہلا ویڑ کر گیا دے ویلال جلدیا مدینہ جو گیدن ماں میں لڑائی ہے ماتمی زدار ماں دنائے گمب دے ہاتھ جوڑ گیا دے بی بی ماں ہویا پہلے گرائی دا ڈٹھا ہویا بی بی یاد نہ روا پہلے میں کو کائنا ہی ڈٹھا آواز آن دے میں پاس دی بھینا میں دا سورج حیاء کیتا ماتمی دا ہاتھ سر دیا وے زدارو سامنے آنکھڑے بی بی اکھے لال پوچھ دیا ہر بچہ بزار جو خوش ہے تو مکان دی چھاتے روندا کیوں ہے ہاتھ جوڑ گیا دے بی بی جدا بابا صبح دی نماز گڑ دا بابا جھولیے جبلے دا بابا مو جم گیا دے لال یاد رکھے اللہ کر دیا دی دعا رد نہیں کرے دا سیدہ ماتمی دا ہاتھ سر دیا وے بی بی آدھے لال میں کہتے واسطے دعا کرا آدھے بی بی اپنے واسطے نہیں سانے پیر کر بلائے ہوئے اچھے وین کر کے آدھے دس لال اکبر دعا منگا یا پاس منگا اچھے وین کر
شان ہے نوکرا بابا نوکرا مجلس نہیں کربلا اے سیدادا میرے حصے دے مکان ہو گئی جویں میرا دل ہے ایک منزل وداو ماتم لویڑ سنا آواز دا دو ماتم ہلکے دے ماتم سر چاو بی بی آکھے لا میں دعا ہی منگ دیا ہائے کری میں اجر ہی منگ دیا بی بی کیڑا اجر بی بی آ دے جے تے دعا منگاں